ها جي سيب جي لورا سي لايك هنا ما شاء الله دير كلاس اخا زبردست فيو دي وما شاء الله جي صاحب استاذ واغين زياد كلاس فيو دي ماي جاد انزي خان ها بي بھائی جی نظر آ گئے دھرم سب دیکھتے یس ادا پورے سامنا نم کا ٹریکر دے رکھ لوں آ پورے ناستے کنے یار او ڈیر کلاس کا نظر جی واور ہم پرتا واور بھی پرتا تھا حاجی صاحب کوٹ پیے چل لے یختے لیکن منگا ہائکنگ کو ٹریک وہ دے دا پارا منگ تا یخنی نہیں کی کسی نے جی صاحب ٹک ٹاک آنے نا گلیشیئر کھیلے سے دا گلیشیئر دے او دے نا پل الگ دا دے بھائی بابو سر نا دے خوا دا سے سامنا بابو سر ٹاپ تے ٹھیک شو او تقریباً 40-45 منٹ گاڑی لار دا ٹھیک شو آگے نا پس تقریباً 40-45 منٹ ٹریک تے او دینا دینا مکھ کے بیا دو جیلوں نے دی ٹھیک شو دا گلگت بلتستان کی راضی درم سر لیک او سمبر سمبک سر لیک ڈیر کل ایریا دا ریل کمال غزین دی او گاڑی والا بابو سننا کم از کم 5000 روپئے اخلی تیزا پورے او دینا مخ کے کشمیر تا 3-4 گھنٹو ہائکنگ دے مخ کے بیا کشمیر ایریا لگی اور مخ کے بیا کیل کیران پوشوے دا ایریا لگی نو مخ کے اور سارا بیا غسرا جمو کشمیر لگی او نو سے معلومات تاسو دا پکاری کمنٹ باکس کے تاسو تا پوس کو لے شے حاجی صاحب نا او جی بالکل ان زی خان لفظ با لفظ سمجھاؤ ان شاء اللہ دا رزگار سڑے دے پورے رد دا یوٹیوب لپاس اوکے جی اللہ دے سلامت کی خیر خیریت سر درم سر لیک گائڈ دے اور سر ڈرائیور دے دا فاسٹ لک تے بھائی درم سر لے کر دا سامنے لپا سنو سنو کورڈ پیک لش گرین ماؤنٹین مائی گاڈ درم سر لیک ہاں ڈیر زبردست او کلے نظاری دی ڈیر زبردست زائے دے ماشاء اللہ ڈیر خوندے اوکو او زمانگا یوٹیوب چینل لے خان 1519 پاکستان کو میری بھی معلومات پکاری نو الحمدللہ تاسو تب ملاو شی اوکے جی اللہ پا امان رات جواں ہے تو بھی جواں ہے میں بھی جواں ہوں موسم صحیح ہے تو بھی یہاں ہے میں بھی یہاں ہوں دیکھ رہا ہوں موسم But you never go away. So I guess I could.